أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والحذف قد يأتي بلا فصل ومع ضمير ذي المجاز في شعر وقع. والتاء مع جمع سوى السالم من مذكر كالتاء مع إحدى اللبن. والحذف في نعم الفتاة تستحسن، لأن قصد الجنس فيه بين، يەنى بين، بين. ۋە چۈشۈرۈش، بەزى ۋاقىتتا كېلىدۇ بۇ چۈشۈرۈش پەسىلسىز. ۋە زېمىر بىلەنكى مەجازنىڭ ئىگىسى ئىدى. مەجازنىڭكى ئىگىسى بولغان زېمىر بىلەن شېئىردا كەلدى، بۇ تانى چۈشۈرۈش كېپچۇ قېپ قالدى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مەن ئەلپىيە دېگەن كىتابنى ئوقۇپ، پائىل دېگەن مۇشۇ پەسىلگە كەلگەنتۇق. مەن ئالدىنقى دەرسىمىزدە مەن پائىل دېگەن قانداق بولىدۇ، مەن قانداق ئوقۇلىدۇ، زاھىر ۋە مۇزمەر بولىدۇ دېگەنلىكنىڭ ئۈستىدە توختالدۇق. ھەم ئالدىنقى دەرسىمىزدە مەن پائىلنىڭ ئۆزى مۇئەننەس بولسا، ئۇ چاغىمىزدا پېئىلنى قانداق ئەكېلىمىز؟ بىزدە تاي تەنىسنى ئەكېلىدىغان بولدۇق، مۇئەننەس ھەقىقىي ۋە غەيرىي ھەقىقىي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مەن مۇشۇنداقچۇ ئەكېلىشىمىزچۇ كېرەك دېدۇق ئالدىنقى مېنى ئوقۇغان دەرسىمىزنىڭكى ئۆزىچۇ شۇ ئەمدى. ئەمدى پائىلنىڭ ئۆزى مۇئەننەس ھەقىقىي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ تانى ئەكېلىشكە قەتئىي چۈشۈرۈشكە بولمايدۇ. ئەمدى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مەن بوپ قالىدۇ دەپ، مەسىلەن، پاسىل بولسا، ئۇ بولسا، بۇ بولسا دېدۇق. ھازىر ئەمدى نېمە دەيدۇ؟ يەنە تانى چۈشۈرۈۋېتىش. يەنى تانى چۈشۈرۈۋېتىش دېگەن گەپ. يەنى پائىلنىڭكى ئۆزى مۇئەننەس بولسىمۇ، ئۇنىڭكى پېئىلىغا تائى تەنىس ئەكېلىمىز. مانا ئاشۇنداق بوپ تۇرسىمۇ تانى چۈشۈرۈۋالىدىغان ئىش بوپ قالىدۇ. يەنى نېمىسىز؟ پەسىلسىز. يەنى يۇقىرىدا ئىللا بىلەن مۇشۇنداق كەلگەن ۋاقىت ئۆزىدە مانا ئۇ تانى چۈشۈرۈۋالساقچۇ بولىدۇ دېدۇق ئەمدى ئىللا بىلەن. مانا مەزاكا ئىللا، ئىللا پەتاتۇ، ئىللا پەتاتۇ ئىبنى ئەلا دېدۇق. مانا بۇ زەكا بىلەن پەتاتۇ ئىبنى ئەلانىڭ ئوتتۇرىدا ئىلا كېلىپ قالدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تا چۈشۈشىچۇ بۇ ناھايىتى ياخشى بولىدۇ دېدۇق. ئەمدى ھازىر ئەمدى مانىڭدا ئۇنداق بىر پېئىل بىلەن پائىلنىڭكى ئوتتۇرىسىدا بۇنداق بىر پاسىل بولماستىنمۇ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلىپ قالىدۇ، ئۇ چۈشۈپ قالىدۇ. مەسىلەن، نېمە دەيدۇ؟ قالە پۇلانەتۇ. مەسىلەن، قالە پۇلانەتۇ دەيدۇ. پۇلانە دېگەن بىلەن ئايال. ئايال بولغاندا ئەسلى قالەت دېيىش كېرەك. مانا ئوتتۇرىدا ھېچقانداق پاسىل بولمىدى. پاسىل بولماي قالە دەپ مۇشۇنداق دەيدىغان ئىش شۇ كېلىپ قالىدۇ. بۇ ناھايىتى نېمە ئۇ؟ ئاز. بۇمۇچۇ بار دەيدۇ. ۋە مەئە زىمىرىن زىل مەجازى فى شېئرىن ۋەقە. ۋە بىر زىمىر بىلەنكى مەجازنىڭ ئىگىسى ئىدى. يەنى مەجاز، يەنى ھەقىقىي نېمە ئەمەس؟ ئەمەس. يەنى مەجاز. يەنى مۇئەننەس ئىككى قىسىم. بىرسى ھەقىقىي، يەنە بىرسى نېمە؟ مانا غەيرىي ھەقىقىي دەيمىز، يەنى مەجاز مۇئەننەس دەيمىز. مانا ھەقىقىي مۇئەننەس دېگەن نېمە؟ ئۇنىڭ قارشىلىقىدا ئەر كىشى بولغان. يەنى ئەركەك بولغان نەرسىنىڭ ئۆزىنى ھەقىقىي مۇئەننەس دەيتتۇق. ئەمدى مەجاز دېگەنچۇ، يەنى غەيرىي ھەقىقىي دېگىنىمىز، بۇنى قارشى ئەر كىشى يوق. بۇنى نېمە دەيمىز؟ مەجاز دەيتتۇق. ئەمدى مۇشۇنداق بۇنىڭكى زىمىرى، يەنى پېئىلنىڭكى زىمىرى مۇئەننەس غەيرىي ھەقىقىيغا نېمە قىلىپ قالىدىكەن؟ يېنىپ قالىدىكەن. يېنىپ قالغان ۋاقىت ئۆزىدىمۇ بەزى ۋاقىت ئۆزىدە تا چۈشۈپ كېتىدىغان ئىشچۇ بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىپ قالىدۇ؟ بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مەن تا نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە شېئىردا كېلىپ قالدى دەيدۇ. نورمال مانا نەسر سۆزى كەلمەي، شېئىرنىڭ ئۆزى نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ كېلىپ قالىدۇ دەيدۇ. مەسىلەن، نېمە دەپ كېلىپتۇ؟ مەسىلەن، ۋەلا ئەرزە ئەبقەلە ئىبقالەھا دەپ كېلىپتۇ. ئەسلىدە يوق زېمىن، كى ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ كۆكەتىدۇ، ئۆزىنى كۆكەتىشىدەك. دېگەن يەرىمىزدە ئەبقەلە، يۇبقىلى، ئىبقال، بەقەل دەيدۇ، ئەنە كۆكەتىپ، زىيارەت قىلىپ، نېمە قىلغان، زىرائەت تېرىپ، نېمە قىلغان دېگەن گەپ. ئەسلى ئەرز نېمە؟ مۇئەننەس غەيرىي ھەقىقىي. مۇئەننەس غەيرىي ھەقىقىي بولغان ئەسلى ئەبقەلەت دېيىش كېرەك. بۇنىڭ تەھتىدىكى زىمىر، زىمىرغا يانىدۇ. مانا زىمىر، زىل مەجاز بولدى. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبقەلەت دەيدىغان يەرنى تانى چۈشۈرۈۋېتىپ، ئەبقەلە دەپ مۇشۇنداق شېئىر نېمە قىلىپ قالدى، مۇشۇنداق كېلىپ قالدى بۇ. نېمىشقا؟ چۈنكى ۋەزنىگە كەلتۈرىمەن دەپ مۇشۇنداق نېمە قىلىپ قالغان گەپ، گەپ كېلىپچۇ قالىدىغان گەپ. والتاء مع جمع سوى السالم من مذكر كالتاء مع إحدى اللبن. لبن. دەيدۇ. ئەمدى تا جەمئىي بىلەن. سالىمدىن باشقا جەمئىي. ئەمدى جەمئىي قانچە؟ ئىككى. بىرسى جەمئىي نېمە؟ تەكسىر دەيمىز. يەنە بىرسى نېمە؟ جەمئىي كەسرەت. يەنە بىرسى نېمە؟ جەمئىي سالامەت. بىرسى جەمئىي تەكسىر دېگەن، يەنى تەكسىر، كەسرەت، سۇندۇردى دېگەن گەپ. جەمئىي كەسرەت دېگەن گەپ، تەكسىر دېگەن گەپ. ئۇنىڭكى ھېلىقى مۇفرىدىنىڭكى شەكلى، ۋەزنى جەمئىي قىلىپ ئۇ چاغدا ئۆزگىرىپ كەتتى دېگەن گەپ. مەسىلەن، رەجۇلۇن، رىجالۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. مەسىلەن، كىتابۇن، كۇتۇبۇن. يەنى مۇفرەتنىڭكى ھەر قانداق بىر شەكلى جەمئىي قىلغان ۋاقتى ئۆزگىرىپ كەتسە، بۇنى جەمئىي نېمە دەيمىز؟ ئۇنى تەكسىر. يەنى ئۇنىڭكى مۇفرىدىنىڭكى شەكلى ئۆزگىرىپ، سۇندۇرۇلۇپ كەتكەن جەمئىي دەيمىز. ئەمدى يەنە بىر جەمئىي بار. جەمئىي نېمە؟ سالامەت. جەمئىي سالامەت دېگەن نېمە دېگەن گەپ؟ ساق-سالامەت قالغان جەمئىي دېگەن گەپ. يەنى ساق-سالامەت قالغان جەمئىي دېگەن گەپ، ئۇنىڭكى مۇفرىتى شۇ پېتىم ئۆزگەرمەي، ئەينەن جەمئىي قالغان ۋاقتى ئۆزىدە قېلىپ قالىدۇ. پەقەت جەمئىينىڭكى ئۆزىنى ئاش مۇفرەتنىڭكى ئاخىرىغا قوشۇپ ئەكىپ قويىمىز. مۇفرەتنىڭكى جەمئىي قىلغان ھالەت شۇ پېتىم تۇرىدۇ، ئۆزگەرمەيدۇ. مەسىلەن، مۇسلىمۇن. مەسىلەن، ئۇنىڭكى مۇفرەت نېمىتى؟ مۇسلىمۇنتى. ئۇنى جەمئىي قىلساق نېمە دەيمىز؟ ئۇنىڭ ئاخىرىغا ۋاۋ، يا، نۇننى ئەكىرىپلا، مۇسلىمۇنە، ۋاۋ بىلەن نۇننى ئەكەلدۇق، يا، يا بىلەن نۇننى ئەكەلدۇق، شۇ بىلەن نېمە بولدى ئۇ؟ جەمئىي سالامەت بولدى. مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ئىككى جەمئىي بولىدۇ. ئەمدى ما يەردە دەيدۇ، سالامەتتىن باشقا بولغان جەمئىي بار. ئۇمۇ جەمئىي تەكسىر. مەسىلەن، رىجال، كۇتۇبۇن دېگەندەك ناھايىتى جىق كېلىدۇ ئەمدى. مانا مۇشۇڭلار كەلگەن ۋاقىت ئۆزىدە تا، مانا مۇزەككەردىن، جەمئىي سالامەت مۇزەككەردىن، جەمئىي مۇزەككەر سالىمدىن باشقىكى مۇزەككەردىن ئىدى. يەنى جەمئىي مۇزەككەر سالىمدىن باشقا يەنە بىر جەمئىي بار مۇزەككەردىن. ئۇ مۇزەككەر جەمئىي ئۇ، يەنى تەكسىرنىڭكى ئۆزى. مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە بۇنىڭغا ئەمدى قانداق قىلىپ قېپتۇق؟ يۇقىرى دېگەندەك، ئۇنىڭغا زېمىر ياندۇرىدىغان ئىش قىلىپ قېپتۇق. زېمىر ياندۇرىدىغان ئاشۇنداق ئىش قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ تاغا ئوخشايدۇر، لەبىننىڭكى بىرسى بىلەن. لەبىننىڭكى بىرسى بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى مانا زەيدۇن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، مۇسلىمۇن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا نېمە دەيمىز؟ جائە مۇسلىمۇن دەيمىز. بۇنىڭدا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە جائەتىل مۇسلىمۇن دېسەك بولمايدۇ. بۇ جەمئىي سالامەت بولغان. جەمئىي سالامەت باشقا دېدى. جەمئىي نېمە كەلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەكسىر كېلىپ قالدى. جەمئىي تەكسىر كېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ تانى ئەكەلسەكمۇ بولىدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ قامەتىر رىجال. ياكى بولماي نېمە؟ قامەر رىجال. قانداقكى لەبىننىڭكى ئۆزىدىمۇ لەبىنۇن ۋە لەبىنەتۇن دەپ ئىككى خىل كەلگەندەك، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا زېمىر بولۇپ كەلگەن ئۇ پېئىلنىڭ ئۆزىدىمۇ ئىككى خىل كەلتۈرسەككى، ئۇ دۇرۇسكى، مەسىلەن، قامەر رىجالۇ. ئەر كىشى تۇردى. ياكى بولماي قامەتىر رىجالۇ دەپ تانى ئەكەلسەك نېمە بولىدۇ بۇ؟ بۇچۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. مانا شۇنىڭدەك، مەسىلەن، جەمئىي تەكسىر، مەسىلەن، ھىند، ھىنۇدۇن دەپتۇ، ئۇ چاغدا قامەل ھۇنۇدۇ ياكى قامەتىل ھۇنۇدۇ دېسەكمۇ ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. مەسىلەن، كەبۇرەتىل لەبىنەتۇ. يەنە بىرسى ئانى كەبۇرەل لەبىنەتۇ دېسەك دۇرۇس بولاتتى. بۇنىڭدىمۇ قامەتىر رىجال ياكى قامەر رىجال دېسەك ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. والحذف في نعم الفتى استحسن لأن قصد الجنس فيه بين. چۈشۈرۈش، تانىڭكى ئۆزىنى چۈشۈرۈش. نىئمەل فەتادىدا. چىرايلىق سانىدىلەر ئۇلار. ئەسلىدە نىئمىنىڭكى پائىل ئەل فەتات. پائىل بولغاندىكىن بۇنى نېمەت دەپ كېلىشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن نېمەتىل فەتاتۇ دېمەستىن نېمەل فەتاتۇ دەپ مۇنداق دېيىشنى چىرايلىق سانىدىلەر بۇلار نېمىدىن؟ نېمەتىل فەتاتۇ دېگەندىن چىرايلىق. بۇ چىرايلىق. نېمە ئۈچۈن؟ چۈنكى جىنسىنى مەقسەت قىلىش. ئەمدى پەتات دېگەن نېمە؟ مۇتلەق بىر قىز بالا دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن، مەيلى قىز بالا دېگەن گەپ، جىنس دېگەن گەپ ئايەت بار. بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى مەقسەت قىلىپ ئوپئوچۇق. ئۇنداق بولغاندىكىن مەنىسىنىڭ ئۆزىدە لەپزىيدە ئالساق مۇئەننەس بولسىمۇ، لېكىن مەنىسىنىڭ ئۆزىدە جىنس چىققاندىكىن بۇ مەنە ئېتىبارى بىلەن، مانا نېمەتىل فەتاتۇ دېگەندىن كۆرە نېمەل فەتاتۇ دېگىنىمىز ئەڭ نېمە دەيدۇ؟ گۈزەل. بولمىسا ئاشتاق دېسىمۇچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. والأصل في الفاعل أن يتصل، والأصل في المفعول أن ينفصل. وقد يجاء بخلاف الأصل، وقد يجيء المفعول قبل الفعل. ئەسىل پائىلدا. ئەمدى ئۇ گەپ ھازىر يۇقىرىدا تۇغۇدى يەنى. يۇقىرىدا ئەمدى پائىلنى قانداق كېلىمىز، پائىلغا مۇستەتىر بولغان پېئىل قانداق بولسا قانداق كەلتۈرىمىز، ئۇ گەپچۇ تۈگىدى. ئەمدى پېئىل، پائىل، مەپئۇل. ئەسلى شۇنداق كېلىدۇ. پېئىل كېلىدۇ باشتا، ئۇنىڭ يېنىدا ئۇنىڭ پائىلى بولغان نېمە كېلىدۇ؟ ئۇنىڭ يېنىدا پائىل كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى مەپئۇل بولغان بۇ نەرسە كېلىدۇ. ئەمەلىيەتتە شۇنداق. باشتا ئۇرغان ئادەم كېلىدۇ، ئۇنىڭدىكى ئۇرۇلغان ئايەت بولىدۇ. قىلىق ئاندىن ۋۇجۇدقا چىقىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە دەيدۇ. ئەسلى پائىلدا شۇكى تۇتۇشۇپ كەلگەن بۇ پائىل پېئىلغا. پېئىلنىڭكى ئارقىسىغا كېلىش كېرەك. مەسىلەن، نېمە دەپ؟ قالە زەيدۇن، زەرەبە زەيدۇن دەپ مۇشۇنداق يېنى-يېنىدا شۇ كېلىش كېرەك. مەسىلەن، زەرەبە زەيدۇن ئەمرەن. مۇشۇنداق كېلىشچۇ كېرەك. بۇ قائىدە. ئەسلى قائىدىچۇ مۇشۇ. لېكىن يەنە ئەسلى مەپئۇلدا شۇكى ئايرىلغاي، بۇ مەپئۇل پېئىلدىن ئايرىلىپ كېلىش كېرەك. نېمە دەپ؟ مەسىلەن، زەرەبە زەيدۇن ئەمرەن. مانا ئەمرەن بىلەن، مانا ئەمرەن پېئىلنىڭ ئارىلىقىدا زەيدۇن بار. مانا ئۇ زەرەبە ئەمرەن زەيدۇن دېمەي، زەرەبە زەيدۇن ئەمرەن دەپ، ئەمرەن زەيدۇن كېلىپ پېئىلنىڭكى ئايرىلىپ، بۇنداق كېلىش ئەسلى قائىدە. نەھۋىنىڭ قائىدىسى شۇ بۇ. ئەمدى بەزىدە كەلتۈرۈلىدۇ، ئەسلىنىڭكى خىلاپىنى كەلتۈرىدىغان ئىشچۇ بار. ئەسلىنىڭ خىلاپى نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىچۇ كېپچۇ قالىدۇ دەيدۇ ئەمدى. بۇنداق ئىشمۇچۇ مېنى بار دەيدۇ. مەسىلەن، قانداق؟ مانا ئەسلى قائىدىدە مەپئۇل پېئىلدىن ئايرىلىپ كېلىشى كېرەك. پائىل بېشىدا كېلىشى كېرەك. ئەمما ئۇنداق كەلمەي، بەزى ۋاقىتتا ئۆزى مەپئۇل بېشىغا چىقىۋالغان، پائىل كېيىن كېلىدىغان ئىشمۇچۇ بار. مەسىلەن، نېمە دەپ؟ زەرەبە ئەمرەن زەيدۇن. ئۇردى ئەمرنى زەيداخۇن دەيدىغان، مانا بۇنداق ئىشلارمۇچۇ، نېمىچۇ بار دەيدۇ ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پائىل ئىلگىرى بولمايدۇ پېئىلنىڭ. يۇقىرىدا دەپ بولدۇق. پائىل پېئىلدىن كېيىن بولىدۇ دېدۇق. ئۇ تۈگىدى ئۇ گەپ. ما يەردە پائىل بىلەن مەپئۇلنىڭ ئوتتۇرىدىكى گەپ ئەمدى. ئەمدى بۇ يەردە پائىلنىڭ ئۆزى پېئىلدىن كېيىن كېلىدىكەن، مەپئۇل پائىلدىن كېيىن كېلىدۇ. قائىدە بۇ. لېكىن بەزى ۋاقىت ئۆزىدە مەپئۇل پائىلنىڭ پېشىغا چىقىۋالىدىكەن. مەسىلەن، زەرەبە ئەمرۇن زەيدۇن دېگەندەك. ئەمدى ما يەردە دەيدۇ. ۋە گاھا كېلىپ قالىدۇ، مەپئۇل پېئىلنىڭ ئالدىدىن كېلىپ قالىدۇ. ئەمدى پائىل پېئىلنىڭ ئالدىدا كەلمەيدۇ. ئەمما مەپئۇلچۇ پېئىلنىڭ ئالدىدا كېلىپ قالغان ئىش بار. قانداق؟ ئەمرەن زەرەبە زەيدۇن. مەسىلەن، نېمە دەپ؟ مەن زەرەبە، مەسىلەن، ئەمرەن زەرەبە زەيدۇن دەپ كېلىپ قالغان ئىشچۇ، مانا بۇ بار. بۇ ئەرەب تىلىدا ناھايىتى جىق. بۇنى تەخسىس دەيمىز. مەسىلەن، ئىيياكە نەئبۇدۇ. نەئبۇدۇ دېگەن ۋاقىتتا پېئىل پائىل ئەنە. ئەسلى نەئبۇدۇ ئىيياكە دېيىش كېرەك. لېكىن ئۇنىڭكى بېشىغا مەپئۇل بولغان ئىيياكە بېشىغىچۇ چىقتى. ۋە ئىيياكە نەستەئىن. بۇنىڭدا نېمە بار؟ ئۇنداق جەزمەن سەۋەبچۇ بار. بۇ ئىلىم مائانىدە دەيدۇ. مانا مۇشۇنداق كېلىدىغان نېمىلەر بار؟ ئىشلەرچۇ بار. سىز بۇنى ئوقۇپ قويۇڭ، ئۇنى ئوقۇپچۇ قويۇڭ دەيدۇ ئەمدى. وأخر المفعول إن لفظ حصر أو أضمر الفاعل غير منحصر. كەينىدە كەلتۈرگەن، ئەمدى بۇ يەردە پائىل بېشىدا مەپئۇل كەينىدە كەلگەن بولدى. بەزى ۋاقىتىمىزدا مەپئۇل پائىلنىڭ بېشىغا چىقىۋالغان بولدى. يەنە بەزى ۋاقىت ئۆزىدە مەپئۇل پېئىلنىڭ پېشىغا كېلىدىغان بولدى. بۇ دۇرۇس. بۇ دۇرۇس. ئەمدى بۇ يەردە ۋاجىپ يېرى بار ئەمدى. كېيىن كەلتۈرگەنسەن مەپئۇلنى، ئەگەر ئالىشىپ قېلىشتىن قورقۇلسا. ئالىشىپ قېلىشتىن قورققان ۋاقىت ئۆزىدە جەزمەن مەپئۇلنى پائىلنىڭ بېشىغا ئەچىقىپ قالسام بولىدىكەنغۇ دەپ ئۇنداق قىلىۋالماڭ. ئۇنىڭكى ما پائىلمۇ، ما مەپئۇلمۇ ئۇققىلى بولمايدۇ. ئەگەر ئۇققىلى بولىدىغان چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، زەرەبە ئەمرۇن زەيدۇن دېسەك، ئەمرەگە مەپئۇل دېگەن زەبەر ئوقۇلىدۇ، ھەممە ئادەم بىلىدۇ بۇنى. ئەمما بۇنى ئېرابى ئاشكارا بولمايدۇ. ئىلتىباس. ھەر ئىككىلىسى نېمە؟ ئىسىم مەقسۇر. مەسىلەن، زەرەبە مۇسا ئىسا. زەرەبە مۇسا ئىسا ۋاقتىنىڭ ئۆزىدە قايسى پائىل، قايسى مەپئۇل، بۇنىڭدا ئېراب ئاشكارا بولمىغاندا بىلگىلى بولمايدۇ. بىلگىلى بولمىغاندىن كېيىن ئەمەلىيەتتە كىم مەپئۇل بولغان بولسا، كېيىن كىم پائىل بولغان بولسا، بېشىغا كەلتۈرۈشىمىز ۋاجىپ. ئۇ چاغدا ئۇردى مۇسا ئىسانى دېسەك، ئۇرغان ئادەم مۇسا، ئۇرۇلغان ئادەم مۇسا. نېمە؟ ئىسا. ئۇرغان ئادەم مۇسا، ئۇرۇلغان ئادەم ئىسا بولغان بولسا، بىز نېمە دەپتۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ زەرەبە ئىسا مۇسا دېسەك، ئۇ چاغدا تىڭشىغان ئادەم نېمە بولۇپ قالىدۇ؟ قايسى ئۇردى، قايسى ئۇرۇلدى ئۇقمايدىغان بولۇپ قالىدۇ. ئۇ گېپىنى سەن بىلدۈرەلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق يەرنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ پائىل بولغانلىقىنى بېشىغا، مانا مەپئۇل بولغانلىقىنىچۇ ئۇنىڭ كەينىگىچۇ ئەكېلىمىز. بۇ ۋاجىپ دەيدۇ. ئەمما ئىلتىباس بولمىسا ئۇ چاغدا دۇرۇس. چۈنكى بىلدى-دە پائىل مەپئۇل ئىكەنلىكىنى. ياكى زېمىر كەلتۈرۈلسە پائىلنى مۇنھەسىر بولمىغان ھالەتتە. مانا پائىل نېمە ئەمەس، مۇنھەسىر ئەمەسكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ نېمىنى، مەپئۇلنى كېيىن كەلتۈرۈش نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ. ئۇنى قەتئىي مانا مەپئۇلنى كېيىن كەلتۈرمىسەك، پائىلنى بېشىغا چىقمىساق، مانا قەتئىي نېمە بولمايدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. دەيدۇ. مەسىلەن، زەرەبتۇ زەيدەن. ئۇردۇم مەن زەيدنى دېگەن ۋاقىت ئۆزىدە بىز پائىلنى زېمىر كەلتۈردۇق. شۇنداقمۇ؟ پېئىل ئۇلاپ كەلتۈردۇق. ئۇلاپ كەلتۈرگەندىن كېيىن ئۇنىڭدىكى زەيدەننىچۇ ئەكەلدۇق. ئەكەلگەندىن كېيىن مانا پائىلنى زېمىر كەلتۈردى. مۇنھەسىر ئەمەس، پائىل مۇنھەسىر ئەمەس. يەنى ئىنناماچۇ ئەمەس، يەنى ئىللانى كەلتۈرمىدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئاپىرىپ زەرەبتۇ زەيدەن دەيدىغان يەردە، زەرەبە ئەمرەن تۇ دېگىلى بولمايدۇ ئەنە. جەزمەن مەپئۇل بۇ يەردە كېيىن كېلىشى ۋاجىپ. ئۇنى پائىلنىڭ بېشىغا ئەچىقىپ قويىمەن دەپ بۇنداق دېسەك، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ خاتاچۇ بولىدۇ. بۇنى نېمە قىلىڭ، ئۇنى ئۇقۇپچۇ قىلىڭ دەيدۇ ئەمدى. مەسىلەن، پائىلنىڭ ئۆزى نېمە بوپتۇ؟ پائىلنىڭ ئۆزى مۇنھەسىر بولمىسا دېدى. مۇنھەسىر بولۇپ كەپتۇ. يەنى پائىلنىڭ ئۆزىنى بىز ھەسر قىلىپ، ئىللادىن كېيىن كەلتۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەپئۇل پەقەت ئاشۇ پائىلغا ھەسر قىلىپ قويۇپتۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەپئۇل بېشىغا، پائىلچۇ كېيىن كېلىدۇ. نېمە دەپ؟ ما زەرەبە زەيدەن ئىللا ئەنە. ئۇرمىدى زەيدنى پەقەت مەن. دېگەن يەرنىڭ ئۆزىدە مەپئۇلنى بېشىغا، پائىلنىچۇ كېيىن كەلتۈرۈش، ئۇ چاغدا بۇ ۋاجىپ بولىدۇ. بۇنداق بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پائىلنىڭ بېشىغا چىقىشى، مەپئۇلنىڭ كېيىن بولۇشى نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ. وما بإلا أو بإنما انحصر أخر وقد يسبق إن قصد ظهر. دەيدۇ ئەمدى. ۋە ئانداق بىر نەرسىكى، ئىللا بىلەن ياكى ئىننەما بىلەن بولغان نەرسە كى مۇنھەسىر بولدى. يەنى بىر پائىل بولامدۇ، مەپئۇل بولامدۇ، ئىللادىن كېيىن كېلىدىغان بىر پائىل يا مەپئۇل بولۇپ قالغان بولسا، بۇ مۇنھەسىر بولىدىكەن. يەنى ئىللانىڭ ئالدىدا كەلگەن نەرسە پەقەت ئانىڭ ھەسر قىلىمىز، بۇنىڭدىن باشقىسى ئەمەس دېگەن مەنىنى شۇ بىلدۈرىدىكەن. مانا ئاشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ نەرسىنىڭ ئۆزىنى كېيىن كەلتۈرسەن. نېمە كەلتۈرسەن ئۇنى؟ شۇ نەرسىنىڭ ئۆزىنى پائىل بولامدۇ، مەپئۇل بولامدۇ، ئىللادىنچۇ كېيىنچۇ كەلتۈرسەن. ئۇنىچۇ ئىللانىڭ بېشىغا كەلتۈرسەن. دېدى. مەسىلەن، ما زەرەبە زەيدۇن ئىللا ئەمرەن. بۇ يەردە بىز ئىللادىن كېيىن كەلگەن ئەمرەن مەپئۇل قىلدۇق. مەپئۇل قىلغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇرغان ئادەمنىڭ ئۆزى پەقەت زەيدلاخۇن. ئەمراخۇننىڭ ئۇرغان ئادىمى پەقەت زەيد دېدۇق. زەيد دېگەندىن كېيىن زەيدتىن باشقا ئادەمنى ئۇرمىدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن زەيد پائىل بولغان، زەيدنى، ئەمراخۇنغا، ھەسر قىلدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نېمىنى مەپئۇلنى كېيىن قىلىشىمىز نېمە؟ ۋاجىپ. پائىلنى ئىلگىرى قىلىشىمىز نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە مەپئۇلنى پەقەت پائىلغا نېمە قىلماقچى؟ ھەسر قىلماقچى. ئۇ چاغ نېمە دەيمىز؟ ما زەرەبە زەيدەن ئىللا ئەمرۇن. ئۇرمىدى زەيدنى پەقەت ئەمر ئۇردى. ئەمردىن باشقا ئادەم ئۇرمىدى دېمەكچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەپئۇلنى بېشىغا، پائىلنىچۇ ئىللادىنچۇ ئەكېلىمىز دەيدۇ. ۋەقەد يەسبەقۇ ئىن قەستۇن زەھەر دەيدۇ. ئەمدى ماگە كەلدۇق ئەمدى. ئەمدى ئەسلى قائىدە مۇشۇ. ۋە بەزىدە ئىلگىرى بولۇپ قالىدۇ. يەنى ھەسر مەھسۇر بولغان نەرسىنىڭ ئۆزى ئەسلى ئىللادىن كېيىن كېلىش كېرەك، ئىننىمادىن كېيىن ئەڭ ئاخىرى كېلىش كېرەك. لېكىن بەزى ۋاقىت ئۆزىدە ئاش تۆپىگە چىقىدىغان ئىش بولۇپ قالىدۇ، ئەگەر مەقسەت ئاشكارا بولسا. يەنى ما يەردە مەھسۇر ماۋۇ، مانا مەھسۇرۇن ئەلەي ماۋۇ، مەھسۇر ماۋۇ دەيدىغان نەرسە ئايەت ئۇقتۇرۇپتۇ. ئۇقتۇرغان قەرىنە باركەن. قەرىنە بولۇپ قالغان بولسا، بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەھسۇر بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، ھەسر قىلغان نەرسىنىڭ ئۆزىنى كەينىدە كەلتۈرمەي، بېشىغا مەھسۇرۇن بى بولغان نەرسە كېيىن كەلتۈرسەكمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەرىنە بولغاندىن كېيىن ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. مەسىلەن، ما زەرەبە ئىللا ئەمرۇ زەيدەن دەپتۇ ئەمدى. ئۇرمىدى پەقەت ئەمراھۇ زەيدنى. مانا ئاۋۇ ئىللادىن كېيىن كەپتە زەيدنىڭ بايا كېپتۇ، بۇنداق كەلسە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. دەيدۇ. مەسىلەن، ما زەرەبە ئىللا ئەمرەن زەيدۇن. ئۇرمىدى پەقەت ئەمرنى زەيد دېدۇق. بۇ نېمە دېگەن گەپ ئەسلىدە؟ ما زەرەبە زەيدۇن ئىللا ئەمرەن. مانا زەيدنىڭكى ئۆزى پائىل كەينىدە بولۇپ، ئەمرنىڭ ئۆزى مەپئۇل ئۈچۈن چىقىۋەپتۇ، پائىلنىڭ بېشىغا. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ مەھسۇر بولغان نەرسىنىڭ ئۆزى مۇشۇنداقچۇ قالغان نېمە بار؟ ئىشلارچۇ بار. بۇنى نېمە قىلىپ قويۇڭ؟ ئوقۇپچۇ قويۇڭ. دەيدۇ ئەمدى. وشاع نحو خاف ربه عمر، وشذ نحو زان نوره الشجر. ئومۇملىشىپ كەتتى. خاپە رەببەھۇ ئۇمەر دېگەن گەپنىڭ ئۆزى ئوخشىشى ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا ئىشلىتىش ناھايىتى ئاۋۇپ كەتتى. جىق بۇ دەيدۇ. ئەسلىدە نېمە بولۇشى كېرەك؟ مەسىلەن، خاپە رەببەھۇ ئۆمەر دەپتۇ. ئۆمەر دېگەن ۋاقىتتا ئۆمەرگە پائىل بولىدۇ. رەببەھۇ دېگەن نېمە ئۇ؟ مانا ئۇ مەپئۇل بولىدۇ. بۇ مەپئۇلنىڭ ئۆزىدە پائىلغا يانىدىغان بىر زىمىر باركەن. ئەسلى قائىدە بويىچە نېمە دەيدىغان گەپ؟ خاپە ئۆمەرۇ رەببەھۇ دېيىش كېرەك. قورقتى ئۆمەر ئۆزى رەببىمىزدىن، ئۆزى رەببىدىن دېيىش كېرەك. چۈنكى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولمايدۇ ئۇ؟ ئىزمار قەبلە زىكىر دېگەن نەرسە شۇ لازىم كەلمەيدۇ. ئەسلىدە، ئۇ زىمىر شۇ نېمە كەلمەيدۇ؟ لازىمچۇ كەلمەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە خاپە ئۆمەرۇ رەببەھۇ دېگەندىن كېيىن ئايال زىمىر بىلەن مۇشۇ ئۆمەرگە يانىدۇ دەيمىز، تۈگەيدۇ. ئەسلى قائىدە بۇ. لېكىن مەپئۇلنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر زىمىر بولۇپ، مانا پائىلغا يانغان زىمىر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەپئۇل بېشىغا پائىل كېيىن كەلسە، ئۇ ئومۇملىشىپ كەتتى. نېمە ئۈچۈن؟ ما لەۋزىدە خاپە رەببەھۇ ئۆمەر دەپ، ما خەتتە ھەم لەۋزىدە مەپئۇل ئىلگىرى بولسىمۇ، پائىل كېيىن بولسىمۇ، لېكىن ئەسلى مەرتىبىدە نەدە دەيمىز؟ ئەسلى بۇنىڭكى ئەسلى مەنىسى خاپە ئۆمەرۇ رەببەھۇ دەيمىز. ئۇ چاغدا بۇ ئېتىبار بىلەن ئىزمار قەبلە زىكىر نېمە كەلمەيدۇ؟ لازىم كەلمەيدۇ. بۇ نېمە كەلمەيدۇ؟ لازىمچۇ كەلمەيدۇ. شۇڭا لەۋزىدە سىز مۇتەكەللىم مۇنداق ئەكىۋالسىمۇ، يا خەتتە مۇنداق يېزىپ يېزىپ قىلىۋالسىمۇ، لېكىن بىز نېمە دېدۇق؟ باشتا پېئىل، ئۇنىڭدىكى پائىل، ئۇنىڭدىكى مەپئۇل دېدۇق. بۇ ئەسلى. ئەسلىگە ئاساسەن تۇرىدىغان جاي مۇشۇ دەپ، ئايال بار. رەببەھۇ دېگەن مەپئۇل بېشقا چىقىۋالسىمۇ، ئەسلىدە ما كەينىدە بۇ. دەپ ئولتۇرغاندىكىن ئۇ چاغدا ئىزمار قەبلە زىكىر لازىم بولمايدۇ. بۇ شۇڭا بۇ ئېتىبار بىلەن نېمە بولۇپ كەتتى بۇ؟ جىق بولۇپ كەتتى دەيدۇ. جىق ئىشلىتىدۇ بۇ گەپنى دەيدۇ. لېكىن ئاز بولدى تۆۋەنكى شېئىر. قاۋۇ. زانە نۇرۇھۇ شەجەر. مانا يارىشىپتۇ، ياراشتى بۇ دەرەخنىڭكى چېچىكى دەرەخكە ياراشتى. ماشائاللا، بوك بۇراساڭ بولۇپ كېتىپتۇ دەيدىغاننىڭكى ئۆزىگە نېمە دەيدىكەن ئەرەبلەرنىڭ ئۆزى؟ زانە نۇرۇھۇ شەجەرە دەيدىكەن. ئەمدى نۇرۇھۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇزاپ، مۇزاپ ئىلەيھ نېمە ئۇ؟ پائىل. ئەششەجەرە نېمە؟ مەپئۇل. ئەسلى تەرتىپ مۇشۇ. بۇ توغرا. لېكىن بۇنىڭكى كېلىشى توغرىما؟ توغرا ئەمەس. نېمە ئۈچۈن؟ ھۇ دېگەن زىمىر ئۆزىنىڭ ئالدىغا يېنىشى كېرەك. ئاندىن ئالدىدىكى ئىسىمغا. لېكىن بۇ زىمىر ئۆزىنىڭكى كېيىن كەلگەن شەجەرگە يېنىپ قالدى. ھەم بۇ پائىلنىڭكى ئەسلى تۇرغان جاي ئۆز جايى. شەجەرنىڭمۇ شۇ، قائىدە شۇ. ئۇنداق بولغاندا بۇنداق كېلىشىمۇ شاز. بۇ يوق ھېسابتا. ئەمما كېلىدۇ بەك ئاز. يا شېئىردا ئۇ يەر بۇ يەردە كېلىپ قالىدۇ. بۇنداقچۇ بولۇپ قالىدۇ دەيدۇ. يۇقىرىقىدەك بۇنىڭكى ئەسلى لەۋزىدە مانداق مەپئۇل بېشىدا، پائىل كېيىن بولسىمۇ، لېكىن ئەسلى مەنىدە پائىل بېشىدا، مەپئۇل كەينىدە ئولتۇرۇپ، بۇ ئومۇملىشىپ كەتتى. بۇ ئەسلى قائىدىگە توغرا. ئەمما ھازىرچۇ ئەسلى قائىدە ھېچقانداق توغرا ئەمەس بۇ. نېمە؟ پەقەت زىمىر قەبلە زىكىر نېمە قالدى؟ ئەمما لەۋزىدە پائىل ئىلگىرى، مەپئۇل كېيىن بولسىمۇ، لېكىن زىمىر ئېتىبارىدا بۇ توغرا ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بۇ نېمە دەيمىز ئۇنى؟ كۈللىي قائىدىگە توغرا بولمىغاندىن كېيىن بۇنىڭكى كېلىشى ئاز. خاتا قائىدە بولغاندىن كېيىن. ئەگەر بىر ئادەم ئاشۇنداق دەپ قالسا، بۇ ئادەم ئەرەب قائىدىسىنى بىلمەيدىكەن، يا تۇڭگان ئىكەن دېگەن گەپ ئەمدى. ئەرەبلەر ئۆزى بىلىدۇ بۇنى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.